مون کي بس توهان اهو ٻڌايو ڪير آهن ۽ ڪٿي آهن؟ مان توکي موت جي منهن ۾ وڃڻ ڪونه ڏيندس. مون کي پنهنجي بابا جو پلاند ڪرڻو آهي. قانون جي طاقت کان مٿان ڪوئي به ناهي. امان، مان هنن کي عدالت جي ڪٽهڙي ۾ بيهاريندس. تون ڇا ٿي سمجهين ته مون ڪجهه به ڪونه ڪيو هوندو؟ خاموش ٿي ائين ويهي رهي هوندس. پر هنن جا هٿ ايترا ته مضبوط هئا، جو مکڻ مان وار ڪڍرائڻ جيان پاڻ کي آجو ڪرائي ويندا هئا. مون چيو نه امان، هاڻي دور مٽجي ويو آ. هاڻي انهن جي ظلم جو سج لهي چڪو آ. مون کي ٻڌايو ڪير آهن ۽ ڪٿي آهن؟ سدائين شيطان جي ونگار. سردار مليو؟ ڪو نه مليو. ڪاڏي ويو؟ جهنم ۾ ويو. مون کي ڪهڙي خبر ته ڪاڏي ويو. بس ڪو نه مليو. وڪيلن جا سوال جواب ويٺي ڪر. اهو ڪو جپان ڪونه ويو هوندو، اتي ئي هوندوئي. ٿي سگهي ٿو پر ظاهر ڪونه ڪيو. ها سوجهرا، ڪيس جي ڪري ڪونه مليو هوندو توسان. ڪيس ڪو مون ته ڪونه ڪيو آهي. تون معنيٰ صنم ۽ صنم معنيٰ تون. صنم به ڪونه ڪيو آ. پر هو ته سمجهي ٿو نه ته توهان ئي ڪيو آ. انهيء ڪري ته انهيء ڪمدار ڌمڪي ڏني آ ته لڏو کڻو، کڻو لڏو هڪدم کڻو. ڪيئن به ڪري مليس. پنهنجا ڪک ڇڏڻ ڏاڍا ڏکيا آهن سوجهرا. ته ٻڌائي ته ويو هومانس نه. ٻنهي ۾ ٺاهه ڪرائي. ته پوء سو به ته مڃين نه. تون صنم کان ڇٽين، آئون مڃرايانس ٿي. اتو وارو سردار خان به ته مڃي نه. ڳوٺ جا نه هجونس ها نه ته ايترو ڪو نه ستائي ها، ايترا ڏنڀ ڪو نه ڏي ها. اها به حقيقت آهي. شهربانو هڪڙي ڳالهه ٻڌايان، جيڪڏهن اهو تڪرار ختم نه ٿيو نه ته اها تڪرار جي ترار وڍي ڇڏيندي، وڍي ڇڏيندي. ان ڳالهه جي ته يوسف ساک کڻي ويو ته مان ناهيان ان معاملي ۾. اڙي يوسف مسيت جو ڪک آ، ڪوڙي ساک ٿو کڻئي، ڪوڙي ساک، ڪوڙو ٿي پهرين نمبر جو اهو. ڏس ڪمدار، مون کي کڙڪ پئي آهي، هاڻي فيصلو ڏي يا جواب ڏي. اڙي هاڻي ٽر ته، ٽر ته، ته ٿي نه وڃي ون ٿڪ، نڪر ته. ٺيڪ آهي، ته پوء هاڻي پاڻ ڪورٽ ۾ ملنداسين. ها ٺيڪ آ ٺيڪ آ. پڪ سان هن کي ڪنهن چوريو آ يا هن کي پتو پئجي ويو آ. پر مان به ڪمدار آهيان ڪمدار. اهڙو ون ڌڪ ڪندومانس ڄاڻي مولا پو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.